تربت ءَ ورناہیں بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی ءِ دستاں مبینہ کوش ءِ ہلاپ ءَ شہید فدا چوک ءِ سرا بالاچ ءِ کہول ءِ میت ءِ ہمراہی ءَ پنچمی روچ ءَ ننداک برجاہ۔ بالاچ حراستی کوش ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءُ بالاچ بلوچ ءِ کہول ءِ مردمانی جار ءِ پدا مروچی تربت شہر ءَ سرجم ءَ دربندیں ہڑتال بوتگ۔ مروچی یک رندے پدا زہرشانی کنوکاں بالاچ ءِ میت ءِ ہمراہی ءَ روانکے کشتگ۔ اورماڑہ ءِ نزیک ءَ دریاورداں ماہور ءَ پستگیں یک بلاہیں ویل ماہیگے سلامتی ءَ رکینتگ۔ ڈبلیو ڈبلیو ایف ءِ ٹیکنیکل ایڈوائزر معظم خان ءَ گوشتگ کہ اے اولی موہ ایں کہ یک بلاہیں اسپرم ویلے دریاوردانی ماہور ءَ پستہ۔ آئی ءَ گوشتگ کہ اسپرم ویل ءِ دراجیں کساس 30 فٹ ایں۔ نصیر آباد ءِ دمگ میر حسن ءَ گوں ڈیرہ مراد جمالی ءَ ہمگرنچ کنوکیں دگ مزنیں مدتی ءَ بیت کہ پرشت ءُ پروش ایں، مہلوک پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ایں۔ ضلع انتظامیہ ءُ محکمہ سی اینڈ ڈبلیو ءِ بے پرواہی ءِ سبب ءَ دگ سفر کنگ ءِ ہم قابل نہ ایں۔ بسیمہ ءَ لین ءِ دراجیں ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ اسکولانی چک ءُ استاد ہم زہرشانی کنگ ءَ لاچار اَنت۔ اسکولانی چک ءُ ٹیچرانی گوشگ ایں کہ ما سہب ءِ سرا اسکول ءَ کائیں، لین نہ بوگ ءِ سبب ءَ مارا جنجال پیش آیگ ایں۔ 24 کلاکانی تہا ایوک ءَ 4 کلاک لین دیگ بیت۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ ناشناسیں مردماں گار ءُ بیگواہ کنوکانی ہلاپ گامگیج زورگ ءِ پرمان دیگ بوتگ۔ 10 ناشناسیں مردمانی بازیابی ءِ درگت ءَ سندھ ہائی کورٹ ءِ جسٹس نعمت اللہ پلپوٹو ءَ کیس گوش داشتگ ءُ گوشگ بوتگ کہ اگاں شہری وت ہم گائب بوتاں، پدا بھی آئی شوہاز کنگ ریاست ءِ ذمہ واری ایں۔ ٹٹہ ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ ٹٹہ ءُ سجاول ءَ ماہیگ ءِ لوٹ گیش بوتگ۔ سندھ ءِ کور ءِ وشیں آپ ءِ ماہیگ باز تامدار ءُ مردم ءِ صحت ءِ واستہ ہم باز فائدہ مند اَنت۔ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں ماہیگ ءِ زورگ ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گندگ ءَ اتکگ۔ میرپور خاص ءَ سارتی ءِ بندات بوگ ءَ گوں میرپور خاص ءِ جتائیں دمگاں گڑ جوڑ کنگ ءِ کار برجاہ ایں۔ زمستان ءَ میرپور خاص ءَ مزنیں کساسے ءَ گڑ جوڑ کنگ بیت۔ شہداد کوٹ ءَ سارتیں موسم ءَ ہم لین ءِ دراجی ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءُ ٹرپنگ ءِ سبب ءَ یک مردم سک باز اثرمند کتگ اَنت۔ دومی نیمگ ءَ مہلوک ءِ بیپار ہم لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ سک باز اثرمند ایں۔ واپڈا ءِ نیمگ ءَ گوستگیں بازیں ماہاں نوکیں میٹر نصب کنگ ءِ نام ءَ مہلوک پریشان ایں۔ دادو ءِ دمگ جوہی ءَ دو ہفتگ ءَ پیسر کشگ بوتگیں امیر بخش گاڑی ءِ کشندہانی دستگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ امیر بخش ءِ کوش ءَ دو ہفتگ گوستہ، بلے انگت ءَ کشندہانی دزگیری کنگ ءَ گامگیج زورگ نہ بوتگ، پمیشکا ما زہرشانی کنگ ءَ لاچار ایں۔ شہید بے نظیر بھٹو میڈیکل یونیورسٹی لاڑکانہ ءِ نودربراں یونیورسٹی بنکی آسراتی نہ بوگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہاسٹل ءَ گوستگیں بازیں روچ آپ نیاہگ ءَ اِنت۔ گیس کنکشن ءِ منقطع بوگ ءِ سبب ءَ دو کینٹین ہم بند کنگ بوتگ اَنت۔ رؤکیں مالی سال ءِ اولی 4 ماہ ءَ پاکستانی ورد ءُ وراکی سامان ایکسپورٹ ءَ گیشی بوتگ۔ ادارہ شمارت ءِ ردا جولائی داں اکتوبر ءِ گڈ سرا ورد ءُ وراکی سامان ءِ برآمدات 30 درسد داں گیش بوتگ۔ اولی 4 ماہ ءَ 1 ارب 94 کروڑ 47 لکھ ڈالر ءِ وردنی سامان برآمد کنگ بوتگ۔ سندھ ءِ ادارکی سروزیر جسٹس ریٹائر مقبول باقر ءَ گوشتگ کہ کراچی شہر ءِ مہلوک لٹ ءُ پل کنگ بوگ ءَ اَنت، اے ہچ وڑ ءَ اوپار کنگ نہ بیت۔ صوبہ ءَ پولیس ءِ سروکی ءَ درقانونی کار بوگ ءَ اِنت۔ سندھ ءِ ادارکی سروزیر جسٹس ریٹائر مقبول باقر ءِ سروکی ءَ ایمنی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ تہی کارانی وزیر ءُ چیف سیکرٹری سندھ ءُ ایدگہ واکداراں ہوار بوتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ ضلع بنو ءِ دمگ بکاکیل ءَ موٹر سائیکل سوار ءَ وتا تراکناکیں مواداں گوں ترکینتہ۔ چرشی سبب ءَ سے فوجیاں ہوار دو شہری شہید، جبکہ شش مردم ٹپی بوتہ۔ I S P R ءِ ردا بکاکیل بنو ءَ گوستگیں روچ ءَ وت کش ارشکار ءَ سیکورٹی فورسز ءِ سرا ارش کتہ۔ ارشکار ءِ سیادی چہ افغانستان ءِ حافظ گل بہادر گروپ ءَ چہ است انت۔ پیپلز پارٹی ءِ راہشون خورشید شاہ ءَ گوشتگ، آصف زرداری ءَ ہما گوشتگ، ایشی ءَ سرپد بوگ ءِ ضرورت انت۔ سکھر ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ خورشید شاہ ءَ گوشتگ، بلاول بھٹو مزن وزیر ءِ امیتوار انت۔ فیصلہ سی ای سی کنت۔ اگاں آصف زرداری اعلان کاں گڑا طریقہ کار بدل بی۔ اے تناظر ءَ آصف زرداری ءَ اے وڑ گوشتگ کہ آ امیتوار نہ انت۔